بورا کی گؤروروک، خوابگاهیمیزدیر. تهرانپارس طرفینده. یعنی بیر طرفی گئدیر، یئتیشیر تهرانپارسا. حالتده گلیریک. وارد ائو اولدو. یا الله، باشی آچیق اولماز. اولده گیریریک. بورادیر. گئتمه‌سک یاخشیدیر. هم آشپزخانا، میز غذاخوری. یخچال ایچی بوشدور، حتی، اوها. آی، زاد دا کی، دولودور ایچی. قاب-قازانجی ایله. اوندان سونرا گلدیک، یئتیشدیک اوتاقلارا. بورا بیر اوتاقدیر. آجیدیر بورا. داها هئچ کس یوخدور، بیر بیزیک فقط. بورا حامامدیر. واندیر، نمنه‌دیر. بورا بیر اوتاقدیر. دینمه دئدی. نئینیرسن؟ توالتدن فیلم گؤتور. گل بوردا لااقل. دسماللی گده. نئیسه، دور آیاغا. یول دسماللی گده. دسماللی گده. دسماللی گده فیلم گؤتور. دینمه. دسماللی سنسن. دسماللی دا اؤزو. او ییخییر. دسماللی سنسن. دسماللی. بو دا یوسف، بهزادلا یوسف ائله یاتیبلار بوردا. تلفونوموزو دا گتیرمیش. تلفون دا وار دا. شاباش. شاباش، یوخ، هئچ زاد ال ائله‌یه‌مه‌ییبلر، بونلار یاتیبلار الان بوردا. شاباش. آبی، ساعات نئچه‌ده ال ائله‌دیک؟ والله بیزیم رقیب تیم سنگاپور ایدی کی. هه، گئت، بو دا کی اؤلوبدو بوردا. بو کیمدیر اؤلوب بوردا؟ گل، او گئده یاتیر ها، ائله. اؤلوب ها، اؤلوبدو. آمما گل، من توضیح وئردیم آخی. گل، فیلم قوتولور، قوی گئدم بیر داها یئنه وار سالاجاق بیزیم اوندا. رقیب تیم سنگاپور ایدی کی. هه، سنگاپور. چوخ ضعیف گلمیشدیلر مسابقاتا. بلی. بابا، اصلاً سختدیر. بلی، بهزاد، او شئی فیلمیدیر ها، او جکی چان فیلمیدیر، بابا، الان باشلادی. بابا، بو دا کی، الان ناماز قیلیر. بلکه بوردا دؤشه‌میشیک. نئینیه‌ک دؤشه‌میسیز بوردا؟ ائله من یئدیم، یا دردی.